واسطے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا، چپ! سبحان اللہ۔ سبحان اللہ۔ اگر تساں وݙے مولویاں کوں سݙو، انہاں کوں ٻاہر ٻلہاویں۔ تہاکوں پتہ ہے کیندی محفل؟ ایں محفل دے اندر میں بار دفعہ عرض کر چکا کہ تساں اگر ساکوں سݙا کرو نا، پنڈال دے پچھوں، سٹیج دے پچھوں رستہ رکھا کرو، اساں تاں تہاکوں اٹھݨ ہی نہ ݙیوں۔ اے ڈرامے باز مولوی ہوندے جیڑھے ساݙے واسطے مخلوق اٹھے۔ پتہ ہے، آقا دی ذات پاک فرمیندے، جیڑھا بندہ ایں وجہ واسطے محفل اچ آوے کہ دنیا میݙے واسطے اٹھے، سائیں فرمیندے نا، اپݨا ٹھکانہ جہنم ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تساں صرف پاک نبی دی محفل اچ ٻیٹھے، اگر اٹھݨے تاں صرف سلام واسطے اٹھو۔ سبحان اللہ۔ پتہ ہے اساں پس پردہ کیا کرینے؟ سبحان اللہ۔ تیݙے جسم دے اتنے وال کائنی جتنے ساݙے گندے کرتوت۔ اللہ۔ اساں کمبدے ہیں، ݙردے ہیں، پتہ نہیں انجام کیا تھیسی، اینڈ کیا تھیسی، آخر کیا تھیسی۔ اتنی پاکیزہ محفل۔ میں ڈر تے جناب دی خدمت وچ ہک بات عرض کرݨا چاہنا۔